ጎይታ ክመፅእ ከሎ ንኣመንቲ ጥራይ ክረአይ ሕጂ ክመፅእ ከሎ ቀዳሚት እግሩ ንቅዱሳን ጥራይ ሕጂ ድሪኦ ዓለማዊ የለን ንጎይታ ክመፅእ ከሎ ሕጂ መለኸት ክትንፋሕ ኮላስ ድሪኦ ዓለማዊ የለን ንየሱስ ድሪኦ ኣህዛብ የለን ንኣመንቲ ጥራይ ክመፅእ ኦ ማይ ሎርድ ጂሰስ ክራይስት ጥራይ የድብል ዘለኹ ንኩሉ ዓለም ኣይኮነን ክመፅእ ሕጂ ምፅኣተ ዓለም ኣይኮነን ክኸውን ሕጂ ምፅኣተ ኣመንቲ ይኸውን ክመፀና ኣይኮነን ክመፀልና እዩ ንዕቆም ክመፆም እዩ ንዓና ክመፀልና እዩ ኦፓርያስ ፕራይቬት ናባ ክመፅ እዩ ፕራይቬት ናባ ክመፅ እዩ ፕራይቬት ናባና ክመፅ እዩ ንመርዓቱ ደልዩ ክመፅእ መርዓዊ እዩ ነዊሕ ተጠቢዋ እዩ ንመርዓቱ ክወስድ እዩ ክመፅእ ተኸሓሒላ ክትፀንሑ ኣለዋ ንብል ደለና ንኹም ኢና ፀቢቓ ክትፀንሑ ኣለዋ ንብል ደለና ንኹም ኢና ብደምናቱ ተሓፂባ ክትፀንሕ ኣለዋ ንብል ደለና ንኹም ኢና ሃሌሉያ ታንክ ዩ ክወስዳ እዩ ክመፅእ በቂ ተሓፂዋ ነይሩ ክምርዓዋ ክወስዳ ክመፅ እዩ መርዓዋ ንመን ጥራይ ንኩሉ ገፋፊጢ ከይድኒ ማለት እዩ መርዓዊ ሰማ ዶ ተሓፂኹም ኢኹም ተመርዕኹም ኣብኡ ትመርዑ ተሓፂኹም ግዜ መርዓ ምስኮነ ማለት እዩ ግዜ መርዓ ክኸውን ከሎ መሓዙት ኣለዋ ፅቡቅ ክዳነን ተኸዲነን ስፔሻል ናይ ሓበሻ ክዳን ተክደና ተርለን ኣለዋ ኣዴኻን ኣዲኣን ኣለዋ ንኩሎም ክትወሰዶ ይትመፀን ኢኻ ወረ ግን ኣብታ ሩምስ ናበይ ናይካ ተኣቱ ትወዛ ከለካ ናብታ ሩም ናታ ናበይ ንዓኣይካ መፅኢካ ፐርፐዝሊ ዝኩሉ ምድላብካ ንዓኣይ ሕጂ ክመፅእ ከሎ ናብ ዓለም ምፅወቶ ዓለም ስለተባሃለ ናብ ዓለም ምፅወቶ ዓለም ሕጂ ይኮነን ሕጂ ምፅወቶ ቤተክርስትያን እዩ ናብ ቤተክርስትያን እዩ ክመፅእ ናብ ኣመንቲ እዩ ክመፅእ ክርስቶስ የሱስ ኣብ ደመና ንኣመንቲ ደልዩ ክመፅእ ንመርዓቱ ደልዩ ክመፅእ ንዓኻ ደልዩ ክመፅእ ንዓኺ ደልዩ ክመፅእ ንዓይ ደልዩ ክመፅእ ጎይታ ተቐቢሎም ዝኸዱ ኣቦታትና ኣዴታትና ኣሓትናን ኣሕዋትናን ንዕቆም ኣተስኡ ንዕኦም ደልዩ ክመፅእ ኦ ማይሎ እዝውን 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 ክሓልፍ እዩ የሱስ ግን የሱስ ግን የሱስ ግን ክምለስ እዩ እዝውን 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 ክሓልፍ እዩ የሱስ ግን የሱስ ግን ንዓኻ እኮ ምርዳእ ኣይኮነን ምፅኦት ኢኖ ምፅኣት ዓለም ኢሉ ሰብ ከጨንቐካ የብሉን ምፅኦት እዩ መስተና ኣኺሉ መወዳእታ ክጨናቕ የብልካን መፅሓፍ ቅዱስ ቲቶስ 2 ካብ 11-13 ብሩኽ ተስፋ ኢልካ ደሕጉስ ተስፋ መርዓዊ ክወስደካ መፃርስታ ደጨንቐካ እንታይ ደፍራሓካ እንታይ ደስጋዓካ ነገር ኣሎ ሎሚ ደ ይመፅእ ማራናታ ሰናይ ትባለ ተባረኺ ማራናታ ይርኩም ፅሓፍ እስኪ ማራናታ ማራናታ ኣብዚኣ ኸስምረልኩም ድተርፉ ኣለዉ ድኸም ክምተ ኢልካ ትወደቂ ኢካ ከምኡ ድበሃል ነገር የለን ድተርፍ ዋላ ሓደ ኣማን የለን ብክርስቶስ ዘሎ ኩነነ ይብሉ ኩሉ ኽእል እዩ ግን ብመሰረት ዕብራውያን 10 ምዕራፍ 26 ስምዑሉ ብዚኣ ፈቲና ኣትብልታ ሪኢኹም ኣለኹም ብርሃን ምስ በርሃልናስ ፈቲና ሓጢያት ዒራ እንዳበልካ ፀጋ እንዳበልካ ምሕረት ኣምላኽ ፈቲኻ ንሓጢኣት ከማይ ምስታይ ማለት ኣብ ሓጢኣት ምፅናዕ ማለት ኦረድ እዩ ዝኸለውን ተሪፍካ ኣለኻ ዝደክምከ ዝወድቅከ ዘይከኣለኸ ኣጆኻ ኣጆኻ እግዚኣብሔር እሙኒ ኣጆኻ ኩላታ ትምድር ደላ እውን ፈልጣ እግዚኣብሔር ኣጆኻ ንዓይ እውን ፈልጠኒ ኣጆኻ ኣጆኻ የስ ታንክ ዩ መርሃዊ ሓዊ ረእይዋ ስለዚ ፍልጠት ሓቂ መስረኸብና ፈቲና ደሊና ሓጢኣት ተገበርና ምፅባይ ፍርድን ነቶም ተፃረ ተወቂዒል ክትረኽበና ኢልካ ደስ ይበልኩም ማራናታ እስኪ ማራናታ ኢልኩም ፅሓፍ ንዓ የሱስ በሉታ እታ መርዓት ከዓ ንዓ ትብላላ ኳ እዩ ድብል ኣይተሃንጠኹም እንዲኹም እስኪ ማራናታ በሉ ማራናታ የስ ስለዚ እንታይ ኢና ንብል ዘለና ንመን ይክመፅእ ንኣመንቲ ቀዳማይ ሰሎንቄ 4 ካብ 16 ሳብ 17 ፈላለዩ ወን ትፈል እዚ ኣብታ ካልኢት ነጥብ ደላ የዘረብ ዘለኹ ንኣመንቲ ከምኡ የሱስ ዋ ዓንቶ ወይ ድረኣናያ እሳ ብዙሕ ክረአይና ርእይዋ ቀዳማይ
ያ ቀዳማይ ተሰሎንቄ ትማሊ ነግረኩም ነረ ሽዱሽተ ጊዜ ይኸውን ብዛዕባ ምጽአት ተዛሪቦም ኣሎ ሃዋርያ ጳውሎስ ሰብተሰሎንቄ እዘን ሽዱሽተን ኣብ ክልተ ተኸፊልኩም መንገሊአን ብዛዕባ ምቑላብ ቤተክርስትያን ንዛረባ ብዛዕባ ምንጣቅ ቤተክርስትያን ንዛረባ ገሊአን ካ ብዛዕባ ናይ መጨረሻ ምጽአት ዓለም ንዓለም ድበፃ እየን ትዛረባ ንኣብነት ቀዳማይ ተሰሎንቄ እዩ ጀሚርዎ ኣይኮነ እንዲ ቀዳማይ ተሰሎንቄ ሓደ 9:10 እንታይ ኢሉ ንስኻትኩም ንኣምላኽ ህያው ከተገልግሉ ካብ ጣዖታት ተመሊስኩም ኣለኹ ምስ በለ ድሓርከ ነቲ ካብ ሰማይ ከድሕነና ድመፅ ጎይታ የሱስ ክትቅበልዎ ኢልዎ ምቑላብ ቤተ ክርስትያን ከም ዝኾነ ክትከድዎ ክትርእይዎ ትናፍቕ ከም ዘለኹም ተዛሪቦዎም እንደገና ኣብኡ ቀዳማይ ጴጥሮስ 2:19 ዛሪቦዎም እንደገና ቀዳማይ ተሰሎንቄ ከዓ 3:13 ከዓ ዛሪቦዎም ቀዳማይ ተሰሎንቄ 4:14 ክሳብ 17 ከዓ ዛሪቦዎም ቀዳማይ ተሰሎንቄ 5:23 ከዓ ዛሪቦዎም ኣብዚአን ጥራይ ኣብ ካልኣይ ተሰሎንቄ ከዓ ሓደ ካብ 6:17 ከቢሉ ከዓ ዛሪቦዎም ኣሎ እዚኦም ብቡለ እንተባልኩመን ገለገሊአን ብዛዕባ ምቑላብ ቤተክርስትያን እየን ዝዛረባ ገለገሊአን ካብ ብዛዕባ ናይ መጨረሻ ዓለም ምፅ እየን ዝዛረባ ሰብ ተሰሎንቄ ብጣዕሚ ህንጡያት ነይሮም በዚ ናይ ምፅኣት ነገር ማለት እዩ የሱስ ክመፅእ ዝብል ብጣዕሚ ትምህርቶምን ስርሖምን ገይሮም ስለ ዝነበሩ ኣይ ሕጂ ኮነ ንድመፅእ ክመፅ እዩ ግን ወዲ ዓመፃ ክግለፅ ኣለዎ ወዲ ዓመፃ ሕጂ ካብቲ ሓደ ማለት እዩ ኣነ ንስኻትኩም የሱስ ሕጂ ከይመፅእን እዩ ንብልታይ እዩ ትወዲ ዓመፃ ድበሃል ዘሎ እቲ ናብ የሩሳሌም ቤት መቅደስ ካኣቱ ተባሂል ዘሎ ኣይኣቶ ወንገን ኣይመፀን 666 ሙሉእ ሙሉእ ክገዝእን መራሒን ሊደርን ዓለም ክኸውን ከዓ ንሕና ኣብ ዘለናይ ዘመን ኣይኮነን ነቲ ፅሑፍ ክፍፀም የርእየና ኣሎ እግዚኣብሔር እምበር ቤተክርስትያን ምስተቐልበት ክነግስ ክጅምር ክንመፀ ኢና ቤተክርስትያን 7 ዓመት መከራ ተሓልፍ ድ ኣይተሓልፍን ዝብል ፅባሕ ዓርቢ ወይ ክነግረኩም የቲ ግዜ ክንርአኢና ማለት እዩ ተፀበይ ዋገዳ ስታርእ ስለ ዝኾነት እሺ ታካልይቲ ፖይንታ ኢልና ኣለና ጎይታ ንመን ጥራይ ድረ ንኣመንቲ ጥራይ ቀዳማይ ተሰሎንቄ 4:14 ማለት የሱስ ከም ዝሞተን ከም ተስእን ኣሚንና እተኮይና ከምኡውን ኣምላኽ ነቶም ብየሱስ ዝደቀሱ ምስኡ ከም ፀቕኑ ንሕና ክሳዕ ምፅኣት ጎይታ ብሂወት ንፀንሕ ከዓ ነቶም ዝደቀሱ ከምዘይንቐድሞም እዚ ብቓል ጎይታ ንለኩም ኣለና ጎይታ ባዕሉ ብናይ ትእዛዝ ጨድርታን ብድምፂ ልቀ መላእኽ መለኸት ኣምላኽ ካብ ሰማይ ክወርድ እዩ እቶም ብክርስቶስ ዝሞቱ ቅድም ክትስእኦም ድሕርዚ ንሕና ብሂወት ፀኒሕና ዘለና ንምቕባል ጎይታ ንሕና ንሱ ኣብቲ እንታይ ኣለኩም ዓንተ ይብቃዳ ጎይታ ባዕሉ ኣብዚ ኸ ንሕና ጎይታ ባዕሉ ንሕና ጎይታ ባዕሉ ንሕና ናባና እዩ ክመፅእ ማለት እዩ ናባና እዩ ክመፅእ ንሕና ናኡ ንሱ ናባና ስለዚ ንማሕበር ጥራይ ክመፅእ እታ መጀመርያ ምፅኢት ምምፅስ ንማሕበር እያ ንዓለም ኣይኮነን ክመፅእ ኣይኮነን ኣይርኣኒ ንዓለም ኣይወርድኒ ናብዚ መሬት እዚ እጉሪ ትንክፍንያ ናብ መሬት ኣብዛ ኣትሞስፌር ንዓና ጥራይ ኣስተውዕሉ ቅዱሳን ራእይ ዮሃንስ ቀዳማይን ካልኣይን ሳልሳይን ብዛዕባ ተን 7 ማሕበራት ይዛረብ ጉድ ካብ 4ይ ምዕራፍ ፍቕዲ ሓደ ጀሚርኩም ክሳብ ምዕራፍ 22 ግን ክኸውን ዘለዎ ይበ ብደረጅኡ ዝዛረብ እና ራእይ ዮሃንስ 4:1 ንዛረብ ባስኪ ራእይ ዮሃንስ 4:1 ራእይዎ ያ ኣብ ራይ ዮሃንስ 1:2:3 ብዛዕባ እተን ኣብ ኤሽያ ዘለዋ 7 ማሕበራት ምስ ተዛረበ ኣብ ራይ ዮሃንስ 4:1 እንታይ ድረእይዎ ኣታነዓናይ እንዶ ታነዓናየይ ናበይ ናብ ቤት እግዚኣብሄር እዚ ወንጌል እዩ ዘብለካ ኢየሱስ ክርስቶስ ራእይ 4:1 ከምዚ ይብል ድሕሪዚ ድማ እንሆ ኣብ ሰማይ ክፉት ደገ ረአኹ ኦፔሌቬስቴዝያ ተን ማሕበርታይ ኣሎ ራእይ ቀዳማይ ምዕራፍ ራእይ ካልኣይ ምዕራፍ ራእይ ሳልሳይ ምዕራፍ ተን 7 ንእሸ ማሕበራት ክዛረብ ፀኒሑ ምስ ወድአ ንዐአን ሕጂ ክፉት ደገ ርአ ኢልካ ሰማይ ተኸፊቱ ርእይዎ ሕጂ ትምሳይ ዝዛረብ ሰማዕኩዎ ከዓ ከም መለኸት ዝኾነ ቀዳማይ ድምፂ ከዓ ድሕሪ ሕጂ ዝኸውን ነገር ከርእካ ንዓነጀው ደይ ይበለኒ ሽዑብ መንፈስ ኮንኩ እንሆ ድማ ኣብ ሰማይ ዙፋን ተነቢሩ ኣብቲ ዙፋን ሓደ ተቐሚጡ ነበረ እቲ ተቐሚጥዎ ዝነበረ ኸረን ትርኢቱ እምንያስ ኤስተርዴስ ይመስል ነቲ ዙፋን ስብሬደ ዝመስል ቀስተ ደመና ኺብዎ ነበረ ኣብ ዙርያ እቲ ዙፋን ከዓ 24 ዙፋናት ኣብቲ ዙፋን ከዓ ፃዕዳ ክዳውንቲ እተኸድኑ ኣብረን ርእሶም ከዓ ኣኽሊል ወርቂ እተኸድኑ 24 ሽማግለ ተቐሚጦም ረአኹ ካብቲ ዙፋን ከዓ መባርቕን ዳሃይ ነጎዳን ወፀ ኣብ ቅድሚ እቲ ዙፋን ከዓ 7 ምራት ሓዊ ነድድ ንሳቶምና 7 መናፍስቲ ኣምላኽ እዮም ኣብ ቅድሚ እቲ ዙፋን ድማ ከም ባሕሪ መረፅን ዝኾነ ሪስታ ክርስትያን ዝመስል በብቅድሚኦም ብድሕሪኦም ንዕንቲ ዝመልኦም 4 እንስሳ ኣብ ማእከል ዙፋን ኣብቲ ዙርያ እቲ ዙፋን ኣለዉ
تقدامي انسسا انبسا يمثل تخلقاي دماء بعرا يمثل سالساي انسسا قصب يمثل ترابعي انسسا خازنف رسلي يمثل توم اربعة انسسا دماء نسو كفهم شوشي بيشتخن في اللوهم بزريقهم بوشتهم من عنت مليئوهم ليتن معالتن كي قارو زنا زنبرن زلن زمت زكاء كل زكاء لك زي عبير عملاق قدوس قدوس يولينو بارو توم انسان تزفان تقمت انزل عالم عالم هياو كوين زنبر كبرن سبحات المسقانا نكوو خلوو توم عسنا اربعة انشما قلتات اب قدم تزفان زلو في قميلوم وقو يتانان عملاقنان نقزلو نسخافة اركايو سلفق اركاون كوينو تفتر يمو نسخا خبرن سبحات سلطان نموساد بغيخان نولو نتنزل عالم عالم هياو كوين زنبر ناساقلو اخليلا توم ناب قدم تزفان يدربينو تياتر انا زيا سماي تخافيتو رأي حادة تلتة سالستان سمتة مكرا خيمتة خلو انتا اخب الدالي مكرا خيمتة مكرا معاش يمتة مكرا كاب رأي اوهاني شوعي معراف يتي تقوى رأي اوهاني شدشان شوعة تاني تتفا اب رأي اوهاني سحب شوعي معراف اتمحتم اتمزحف تقنتلو كاب تمزحف كاع شوعة تمحتم تخافيتا اب شار شوعي معراف كزرزرا جميرا رأي اوهاني استمحتم تقليتو دابلي دخيت ازو غلو خيكونا قن يدبل دالوخ رأي حادة كلتة سالستان بيت خريستان مسزاربة كاتتا رأي أربعة حدا سماي تخافيت رأي أيوه إلو داس بترسان مكرا يتحلف ناخا نبلولو حدا مكرا أي قطمان نبلولو حدا نتوي كن موتينا دليا دلوخ بوينت تايا قويتا نا أمن تترى إدرى إلنا بزي أتخال إيتي أما جرى الشاقن نمان الرأي تلنا نخلو خل رأي نخل لعلم كل رأي نخل لعلم علم ولو نا رأي تيخمت رأي حدا شوعات أقناز فلي ولوكمي رأي حادة شوعات رأي حادة شوعات أشي أشي إنه بدمنا يمت الله كل نعنت التمزوج أوقع كريئهم بزلوا على تات مدرون كبخيهم وامن وامن كلهم تمزوج أوقع ترف غريئهم كله كبرخيهم كحزنهم كتعاسيهم زيا تقدميتي كنت نمر دمت أم تاعي كنت نما حبر أنا بتعامي قدسان زيا أخ نقراكم ده حزني واحد فلتت كبد وتعافز بأملاك كم تقدر إذا الله كم جورة بيتكم كاتر إلا خارق صحابك كم زمت كأي خاصة أو توس مسخص سافر سباتها ما عرفت فرح نذكرون حمام ما عرفتهم قالوا بقى نحن جورة بكم جورة بيتها كنا كما زماد يكون أم لخص أولي يكون إن كده ما بيترس كل تجعت فلويات زبي يونيك جينريشن دبلك ما تعرف فلوت هلو كنا تات كفلوت كله سامي خاص خاك بس ألم حاوشك زعبير هاي إكل هزما يزول الله وق زعبير أبو زمنا بس ناتنا مخاط نسمع أي كالي آ نيجي أم كان خالي أنا كل سبي خر رأي لك رأي وما تيوس إسراء أربعة سلاسة ما تيوس إسراء أربعة سلاسة بوست دور مرها وحوي هاللويا تا كلايت ميتوس كل تعسر تحمشن تايلو وانت ميتوس نتقال زحفر دي ولو ما قايل كخت كل كتكون بليس اتنع الو صعار دم القال اتنقل خاصني عزب كل اللي نتسبكون كل سبا خاي كوين منبر نتقال كت مقاقلو صبق نمن تصحفو من تصحفو نامن معس ابينا يمود نيرو شعو تصحفو خلو انت حاسيو تصحفو انت كبل دليو نحي زمن دلو مال اخت خنتايو تتقصهم تاعنا الفلاليو ازخي فلاتكا سيق الكايزرم كل يسوس كما تيطايل كل ولا تاماني ولا تعلموي ولا تهمنتنيا متصوتا يسوس كما تيو حتى هو نقول سب دوب بلد مات مات اخو ندابلي ملاخ ندا تعجبي ارينا مش بفيلم بقاله ننبيني برازر بجلوري دمت انا خاي بخبري كنكتل سلازونا مسانا تنحو بهواري حنا الشم تداليو زلقا فيديو تات باقو متانك متساكو نزاقيا ساندو وإذا دول تاوقو نصفحة قال تساقاف التقمس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمسحاف نايمس قبا حابريتاك ترغبو وي ابتحت زولو لين بمتقام تمرت مسحاف كدوس كتمس قبو كم اتخلو اند حابرنا كم اون بهواري حنا الشم استدالو مسحاف تنسي جيتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري رخونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتة الجامكون بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زولو تليفون
رخونا سعادكم برخاتكم سعادة ملاك تخدم في الشيخ خندا بله هلا سليبات love you Jesus مرعوي مرعوي أغريسيف كوينو بقطع عمس أكانيو في الشيخ خندا بله حقوس كوينو دمنا حف فبلنا خيد كله نسيز قبلنا بأير أفتكن دم تعلي سيخ مات نديري لك دم ناك زي أبير قطع عسكروك تعيلك هتاملي هذا الناس فنشح قبل أكرك تعيطا قطع عيلك نن بين متساعد كل التعينات متساعد كل التعينات ممتساعد أش ما تيوس نرأيه يا شعوت أمرت ودسم أبسا ما يكرر إيه شعود ما كلهم أسمروا لا كلهم كلهم علي تات أعزا مدرخ بخيو كلهم كلهم كل أخت بكشعو تعسا نين السحاق زي يلا تودي ما زي أرأي واحد إتي أدنجة تخون در نابانا دنجة تخون متسل نابزي أمك دنجة تكون كابانا شو عت عمد قتل كيا تملكتات كرأي شو تي ملكتات كرأي دبرناش أخر رأي مالك نامانا دم تقول ملكتها تلو ودو بعد دماي يقولون كلكم كلكم مكمل تناي متساعات نايكلا إيش عدم تقول لا يكون أنت ملكتها نين بين نامانا دري ملكتها تلو ناف دري ملكتها تلو خري ناس thank you سالساي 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 أبك دماي متساعات زخدو آمن تترايهم آمن تتراي إيوم توم دخول لو مستعيم دخول خمسة كلا تقدامي تقرؤ خمسة كلا آمن تترى أم خدو دعم تولد كريستوس تسأله ما يتسأله بقول تزا آمن تترى خن التا تراي بربيت يلن أزمات يلن حاو يلن حفت يلن نينه مركب شمون تنفس تراي حيز خيلا عرب بلا كم ما هي تقدر كده لك أزها آمن تترى أم خدو آمن تترى نعطي نعومي وانجيل يوهانس عسر تربعة سلستة وانجيل يوهانس عسر تربعة سلستة يخييد اللخو قزاد داليلكم كم اللي سيلو تلابي ومدخل نعومي يخييد اللخو قزاد داليلكم كوصدوكم كأخمد سيلو سلس كيدو قزاد داليو سمياويت بيت سريحو كوصدوكم كأمتنتم صعبتو بك زيوم صعبتنتكم يلوهم تحرى وانجيل يوهانس عسر شوعة كابزي أم زي كونو بقالهم ترى إذا أمنوا بأكا دي رأينو خالو يلو تسأل لنا نحنا نيرنا مالت لأن توم تخطل تخوص دي خمات كيدا السفر عم سادة لغلكم كما تسعيلوهم بتاقل مسارة كامت نعومي لذي أمنتو يوم دخولو في تمجمري يا مالتي أمنتو يوم دخولو كداما يسلون كي أربعة عسر شلشة كداما يسلون كي أربعة عسر شلشة thank you آمنتي إيوم زخدو أسمرو لا أنتو يتزاربكم تنكل تخدا خل تخل تخل تدبلا كبرها أي أسفيح لكم الله كم أتصل زخدو تعجزني أنت أي كي تجاجو تخدا تلت مرت عم تسأت كون كلا بالكلام وسلا يكون سود دقنا حطوا ملسن زي اللي نام على دي إيش تأسال سيتنا تأسال سيتي آمن تيم دخول أبدا سال سيت غه أعزب كخديهم أعزب كخديهم نابي نفردي أحزاب كوديو نفردي أتقدمي تمتو أمنتي نابي ناب كبري ناب شلمات ناب قويتا يسوس ناب عصبي ناب حقوس كأتو يوم بدون من أتوني تقوم كوديو أبتخلي تقع أحزاب كوديو تسلسيت بوينت زي أحزاب كوديو نابي نفردي كودو يوم أحزاب نمببا خلنا ماتيوس عصر سلسة أربعان شعاتن حمسة بوست قبرو لي ماتيوس عصر سلسة أربعين شعاتن حمسة ماتيوس عصر سلسة أربعين شعاتن حمسة هاللو مبأغا حقوس ناتي مخانكا مبأهب لني رستي مخانكا تحقوشي زمرندي زمك حلو الرخيبي رخيبي بمود دعت علم كأخو مخوني مل أختمتي أم نتون كفوات كما كان صاد كان كفلي وم ناب أتون حود ما كدر بي وم يوم أو بخات المحرك أمسنان كخوني كخدو يوم نافرد كخدو يوم
نفر دخولي من متى كوز دوميم ملا أختي نعنا خمن كوز داني نبي يسوس دمنا دمنا سويرنا كيدنا بدمنا خلنا علينا شو اللي بدنا زيهم كهان ملا أختي متى كاربعة معزن كنتب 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 فطوميم حزابين نبي نفر دقتهم كوز دوميم لذا أفتح قدامي تمسا أمنت ترى أم دخولي الناس على سيتي أفتح خلي تجين سوري أحزاب خديو نخيت ماتيوس عشرة أربعة سوري ماتيوس عشرة سلسة أربعة شو عتن كسا خمسة بوست كبر مرها وحوي ماتيوس عشرة سلسة أربعة شو عتن كسا خمسة هاليلويا حجين تاي نرد علينا نقرأ ما قدنا كتن قاكم زل قدسان نحاد التقصي نحاد التقصي أبو زحوة تاري إيه فين جلنا بالكامل صح قدس لعلي إنتي بلالو تحتيو خنتي بلالو قدامي تحته نعم من يتصحفو كان يتحته من يتصحفو صار سي تحته إنتي كمل دليل يتصحفو نت زمن تايم الأخت ميروة نزل نحج زمن كتايم الأخت اللوا كيف لنا متشم بزحنا نبل نحنا أما نتفتح مسحوا في إيش أبغى بتبيل دفلة تخو يسمع أبو تسأجى ما لنا لازم ما هراني نخو بزحاتي لك نخد بوست كبرة مرحبا حوي ويكالوت ماتي وسط لا مالتي عستر سلستة كاروان حدنك سعر بعن كلتا ماتي وسط عستر سلستة كمل لسكم كاب أربعان حدنك سعر بعن كلتا لكم الله I think so يا نابزيو من يمدخلو أهزاب يمزخولي لنا لنا نقر ما قديرن ده حقس كونكم تطوم نمرهاو تحقزوه تحجزكم مخا بيستي متس مالك ايش ماتيوس اسر سلسته كاب اربع انشو اتن جميرا خم بكارتا الى كون اللخو مالك نانو اربع ان حدنك سا اربع انكت ايش ودسب ملاخته كل اخي نساتهم كا معن كاتن عمت نزبول كلهم كان من جستو كبوميم أب أتن حاو كدر بيوميم أو بخاتن محرك أمسنان كخوني شعو لك تعد كان أبتا من جستو بوم كم صحي كبره اليوم سمع زلات اسم أبزي أحجر أيوة كبره يوم دولة تعد كان نعنا يكونن نعمتي يكونن أبتا أوانتي أنا يوم كرازة من زدحن اللو نشو أتعمت نايمة كرازة من بيت خرسيان تبهان أو تنسأل له عندك أنا خام قبر نحن عم سكدنا إيزي تدسي يوف الله وشعو أم يوم زموت الله شد شو بيسان شو ليشان قبل النار ولا خنري أمينا نعم أم صوب تنسأل له كنت سيوم شعو يا أبي أستمس جنيخ هاليلويا نخيت عندك أنا خان برها نزي أتصال سيت مالتي ماتيوس عشر سلست أربعة عشر حمسة ماتيوس عشر سلست أبا أربعة عشر حمسة أربعة جاءتن حمسان بمود دقت علم كأكم خونو ملا أختمت يوم نتوم كفأت كما كنت أرك أنك في اليوم أين تصارك أن رأيه حج ماشي نب أتون حو خضر بيوم يوم أو بخيات المحرك أما سنان خون إذ أبزي لنا نحن حج بيت خسان تقولي بأخي ده نأتون حو ده أطول ناي فرد جزية كلا أي كريستوس كم كله ما ندي شعوت أنه آمن تلو ناي بيت خسان ناي ما كرزم بيت خسان آمن تبهالو ما نغتسل لوكاس عشر شو عت ثلاثة أربعة لوكاس عشر شو عت ثلاثة أربعة حجيب زي أرقوا نخم عند حبري هات لكم لا لوكاس عشر شو عت ثلاثة أربعة الرقوا بيتا مع التتي أها بيتا مع التتي أبدر وزلو أقحو أبيت ملا أيس أيورات أو فرزلو نحري تاي ملس سويت له ذكروا نيوز الحين أخذ كتف عن نيوز زد حنا زد اللي كدفع زد فاع أكل حناي بتم بتالي تتي أكلت أب حن تعرات كده كسو يوم حدا خوست حدا خاك حد دقي كلت أنست بحن ساك تحنا إن تحن تخدو ست تخليت تخد حد دقيا كلت أوفر خص الحيوم حدا خوست تخليك أها كحد دقي ولكم الله ملي سوم كأقوي تاي أبي ولون سوا أجنب زلوا أمر هذا طبعا ربع عينة وي ربع عينة وي وساداي وساداي أفتح قدامي تمتصاتو وساداي بدمنا غيرو قويتا يسبع لي الوستنة تو وساداي أوريجينال
مسنجر كوزدنا دمت بعد قوي تايسوس بدأ مناجير قوي تايسوس وزدنا قدام يسألون كي أربعة كم عشر شخص أو عشر شو عدد بدأ مناجير خوزدنا يدك قدام يتميتوس أربعة عشر شخص شو عدد رابعي تنتبي أبتها ليت دمت الله جن أبتها دقل لا تلا نمو دعاء تعلم جن يسأكون الكوسد تدا ملا أختمت يوم كوسد ملا أختمت يوم كوسد ماتيوس إسلام أربعة ثلاثة شمون ثلاثة جات ماتيوس إسلام أربعة ثلاثة شمون ثلاثة جات هاليلويا ونقل ماتيوس إسلام أربعة إلى كم الله ثلاثة شمون ثلاثة جات ده حق جسيو أشي كم تي بقدم ماي أيهي زنبره ساعتانو ام مركب زعت ولا معلتي يبلعن يساتون يأتون يتعتاتون نمرو ما اهي مجين خلو ساعتا فاي فلوتون متساعت ودسب كوم خونو شو كلتا اب قرات كوني ام تحادا خوصت تحادا خاحت داقيو كلتا انستي ام متحان كتحنا ان تحان تخصت تحان تخت حد داقيا تز قويتا خوم ازي اه اي وحج بيني تساعت كم زبت ساعت فلوتوني خوم نقحو زي اه كمل لساد بالكم نتن كحد داقا تحد دقة حتى أنا حد بهال دقي مواد له بيني ساعات كان زمان سعيد فوت إنهم برد نزي أخم اللي سايدكم ده اللهم على دي راح حامش هاي نتبي حامش هاي نتبي نزل تخصص مورد خونكم ما تيوس أسر سلست أربع عن كتر رأيوا حامش هاي نتبي أدمي نشوعة عمت ما كرا يخون أدمي نشوعة عمت ما كرا يخون إذا مقلب بيت كريستيان ما له أنا تو قدام يتميتوس حادة كاب تشعد تخسر عسر قدام يسلون كحادة كاب تشعد تخسر عسر قدام يتسلون كحادة كاب تشعد تخسر عسر قدمي أين يخون قدمي مقولة بيت غرسة بيت غرسة مكرة شو عدت عمد أي تحلفنا إنا يعني بالمالك فرق تحلف يا دولو أي تغلا الله ملو ملو تحلف يا شو عدت عمد دولو لو السخر إنا مالك قدام يسلون كحادة كاب تشعد تخسر عسر أشي نتهياون نحق أملاهم كتقل قلنتي كاموتا زتا سوء كابتي زمت سقطة عزد حننا ود يسوس كاب سماي كتسبايو رأيهم يسوس كابين أن تسبايا خاب سماي نمتاي كابتي زمت سقطة عخد حننا كابتي زمت سقطة عخد حننا كابتي زمت سقطة عك ألي حوي كونا نزي قطة عزي كابت زمت سنعك زي أبير قطة شو أتمل أخن داتا بارورو نو او ماين اب دم زغير له شي دي شم يستا شي دي زات ولو كبيد زمن تاب اخذ حنا نتا قلت يا تبل اذا بتا كريستيان ازي حدا يو نو كابتزمت معات ما اهي منزيعو اوتيو ابراهام كابتزمت ناي سلومون غمران منزيعو اوتيو نباروت يو تص كم نبره ابزخ اكاب زمت قطع اخو تصنا يمشينا نبل ازي ابتن سلسته ستيج بتا كريستيان شو عطامت مكرا تحلف دا كنوسخو انا هذا مصينا لما عند لي هذا اللهجن إذا خون كل ذخول ما كرا شو عطعت بيت كريستيان يلان قد مشو عطعمتي لنا لنا زخبركم تخاتلتنا من البات لما علتي كريستوس يسوس كم تهيوة تزهبني هيوة تكبود اللي أمونا ينسحات صالات كتسالي دلي أتولو إذا أنا زولو قلد الدحرة دقمنا وكد ما أملاخ نغرا قويتا يسوس يمسكنا كالو ألكا خسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله سلا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس امين